بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 28 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 26 تاریخ مئی دی تے 12 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں دے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک ایمان افروز واقعہ سݨویساں، جیکوں تساں سݨ کراہیں تے واہ واہ کرݨ دے اتے مجبور تھی ویسو۔ ٻی ڳالھ اے ہے کہ ہک حکومت دی طرفوں اقدام ہے، او اساݙے تساݙے واسطے خیر دی ڳالھ ہے، اوہی تہاکوں ݙسیساں۔ تے او آہدے رہندن، جیڑھے ویلے اٹھ توں کتا پٹیندے۔ او تہاکوں اڄ کہاݨی سݨویساں، سچی کہاݨی ہے، کل دی ڳالھ ہے۔ ویڈیو کوں غور نال ݙیکھسو۔ ٻی ہک ڳالھ اے ہے کہ کویت 19 سال دے بعد پاکستان دے اتے ویزے دیاں پابندیاں ہٹا گھدیاں۔ ہݨ تساں وزٹ ویزا وی گھن سڳدو، مزدوری دا وی گھن سڳدو، سیر و سیاحت واسطے کاروباری ویزا گھنݨ چاہو، او وی تہاکوں کویت حکومت جیڑھا ہے پاکستانیاں کوں ݙیسی ویزے۔ لیکن ہک ریکویسٹ کریساں کہ جیویں ونڄ کراہیں تے نا دبئی دے وچ اپݨے اتے پابندی لوا رکھی وے، ایہو کم نہ کرائے اتھاں کویت دے وچ۔ کویت دے وچ روزگار دے اچھے مواقع موجود ہن۔ تساں ونڄو، اتھاں اپݨا کم کرو، اپݨی گزران کرو، تے ہوندے اتے توجہ ݙیو۔ ٻی جیڑھی خیر آلی ڳالھ ݙسیندا پیاں وی تہاکوں، اے خوشی آلی ڳالھ ہے، غریبیں دے واسطے ڳالھ ہے۔ اے یونین کونسل دے وچوں ویندے آوے، فوتگی دا اندراج کرواوݨا ہووے ہا، سرٹیفکیٹ گھنݨا ہووے ہا، یا ٻالیں دا برتھ سرٹیفکیٹ گھنݨا پووے ہا، ایندے اتے فیس ہوندی ہئی۔ حکومت پنجاب جیڑھا ہے، ایندے اتے فیس ختم کر ݙتی ہے۔ ہݨ ونڄو سیکرٹری کنے یونین کونسل، اے سرٹیفکیٹ گھنݨ واسطے تہاکوں اے علم ہووے پیا کہ ایندے اتے کوئی فیس کائنی۔ اے ہݨ یونین کونسل دا سیکرٹری تہاکوں مفت ݙیوݨ دا پابند ہے۔ خیال کرائے، متاں ونڄو جھنبیج کھڑو، لٹیج کھڑو، ولا میں تہاکوں ݙس پیا چھوڑینداں، متاں آکھو ولا ساکوں پتہ کائنا ہا۔ ٻی ڳالھ اے ہے کہ ایں چیز کوں اہم سمجھو۔ ہݨ تہاݙے ٻال کوں سکول دے وچ داخلہ بے فارم دے بغیر نہیں ملدا۔ بے فارم اوں ویلے بݨسی جیڑھے ویلے ٻالیں دا اندراج کرویسو۔ اچھا، اساݙے تساݙے ذہن دے وچ اے ڳالھ ہے ہی کائنا کہ ٻال ڄا پووے، ونڄ کراہیں اوندا اندراج کرواؤ، لکھواؤ، جیڑھے ویلے ضرورت پوسی سیکرٹری دے ریکارڈ وچ ہوسی پیا، او تہاکوں بے فارم اوں ویلے کڈھ ݙیسی۔ تساں 8، 8 سال دا ٻال تھیا ودا ہوندے، سکول وچ جو داخلہ کرائے ہوئے یا کوئی ٻی پھسوڑی پیش آئی، پچھے بے فارم سی بݨواوݨے، ولا سیکرٹری کنے ویندو، او آہدے، بابا توں تاں ڈھیر سارے ݙیہاڑے تھی ڳئے نے، کوئی اندراج ہی نہ کروایا وی۔ ایویں موت فوت تھیوے، اوندے ہی اندراج کروا آئے کرو۔ جدید زمانے دے نال ہم آہنگ تھیوو، اے وقت دیاں ضرورتاں ہن، تہاکوں ہر جاہ دے اتے ضرورت پوندیاں رہسن۔ لہذا انہیں چیزیں دے اتے توجہ ݙیو۔ ٻیا جیڑھا ایمان افروز واقعہ تہاکوں آکھیم، اے ڳالھ ہے فلسطین دی، غزہ دی۔ غزہ دے وچ ہک ڈاکٹر فیملی ہے، خاتون دا ناں ہے ڈاکٹر آلا۔ گزشتہ رات اسرائیلی بمباری دے وچ ایں ڈاکٹر آلا جیڑھی خاتون ہے نا، غزہ دی، فلسطین دی رہائشی، اوندے نو ٻال ہک حملے دے وچ شہید تھی ڳئن۔ نو ٻال، ہکی ماء دے نو ٻال۔ وݙا وݙا ٻال ہے جیڑھا، اوندی عمر 12 سال ہے۔ جیڑھا چھوٹا چھوٹا ٻال ہے شہید تھیوݨ والا، اوندی عمر 6 مہینے وے۔ او خاتون اوں ویلے ہسپتال دے وچ اپݨا ڈیوٹی کریندی کھڑی ہے، اتھائیں اونکوں اطلاع ملی کہ تیرے نو ٻال جیڑھے ہن شہید تھی ڳئن۔ او نہ پریشان تھئی ہے، نہ گھبرائی ہے، نہ رنی پٹی ہے۔ اوں آکھیے، میݙے اے ٻال اللہ دے ہاں زندہ ہن، اللہ کنوں رزق وی گھندے پئن۔ کوئی پشیمانی، کوئی پچھتاوا، کوئی ݙکھ اوندے چہرے کنوں نمایاں نہیں تھیا۔ اوندے ٻال جیڑھے ہن، حافظ قرآن ہن، ہک ہک سال دا وقفہ ہے انہیں ٻالیں دے وچ۔ ہک ٻال اوندا شدید زخمی ہے، انتہائی نگہداشت دے وارڈ دے وچ ہے۔ او آپ ݙسیندی پئی ہئی کہ اوندے ݙو آپریشن تھی چکن، اوندے بعد اوندی حالت ہݨ مستحکم ہے۔ اللہ کرے اوندی جان بچ ونڄے۔ اے فلسطین والے یار عظیم لوک ہن، ہک تاں دین دے قریب ترین ہن۔ ہݨ تساں ݙیکھو، 12 سال دا وݙا وݙا ٻال، اوندے تقریباً سارے وݙے وݙے ٻال جیڑھے ہن، او حافظ قرآن ہن۔ اور اساݙا ایویں چھوٹا جیہاں کوئی نقصان تھیا پیا ہووے، مخلوق کوں روائی پئے ہوندوں، آپ ہی روندے پئے ہوندوں۔ لیکن ہوندی ڳالھ تساں سݨو، اوں آکھیے بس او زندہ ہن، اللہ دے ہاں زندہ ہن۔ اے ہے عظمت، اے ہے اسلام نال قربت۔ اسلام ساکوں ݙسیندا ڳیا ہے کہ جے جیݙے نقصان تھی ونڄے، الحمدللہ آکھو، صبر کرو۔ انہیں لوگیں کوں اللہ تعالیٰ صبر ݙے ݙتے، کیونکہ او ایسے سانحات سہہ سہہ کے ہݨ انہیں کوں کہیں قسم دی پریشانی تھیندی وی کائنی۔ اللہ تعالیٰ فلسطینیاں دا حامی و ناصر ہووے۔ اے نعمت انہیں لوگیں کوں میسر ہوندی ہے جیڑھے دین دے قریب ہوندن۔ معذرت دے نال تساں اساں دین کنوں ذرا تھوڑا جیہاں پاسے تے تھی ڳیوں، تاہوں اساݙیاں دھاڑیں وی نکلدین، تاہوں اساݙے شکوے وی ہوندن تے آہ و بکا ہی ہوندی ہے۔ دین دے اگر قریب تھی ویسوں، دین ساکوں شکر سکھیندے، صبر سکھیندے۔ ہݨ میں اوں ڳالھ آلے پاسے آنداں جیڑھی ڳالھ میں کیتی ہے کہ اٹھ توں کتا پٹ ویندے۔ ہک کچے دا، سندھ دا، کشمور دا ڈاکو ہے۔ او ہک بندے دے نال ٹیلی فون دے اتے تریمت بݨ کرائیں الیندا ہا۔ اوندے نال الیندے الیندے اونکوں پھسا گھدے سی، اونکوں سݙ گھدے سی، توں میکوں ملݨ آ۔ ایہی ولا ٹر پئے اونکوں ملݨ دے واسطے۔ اتھاں اڳوں ڳئے، جیویں ہوندے پچھے اتھاں توں ڈاکو نکل آئن۔ او آہدے میکوں کئی ہفتے مسلسل اے تشدد کریندے رہ ڳن میݙے اتے۔ ولا 20 لکھ تاوان گھدے نے تے میکوں انہیں چھوڑے۔ 3 سال گزرے پئے ہن ایں ڳالھ کوں۔ او ڈاکو صاحب سم گھنݨ آیا ودا موبائل مارکیٹ اچ۔ اوں بندے ݙٹھے جیڑھے ویلے، اوں کافی سنڄاݨݨ دی کوشش کیتی ہے۔ جیڑھے ویلے اونکوں پک تھی ڳئی بھلی اوہو بندہ ہے، اوں پچھے اپݨے ݙو چار سنگتی سݙین۔ سنگتی جیلے سݙین سی بھلی او جوان کوں تاڑی پیاں جیڑھے میکوں چاتا ہا تے جیڑھے میں کنے 20 لکھ گھدا ہا۔ اونکوں آہدا ٻدھے نے، اونکوں جیلے ٻدھے نے، اوں آکھیا میݙے نال ہک تریمت آئی ودی ہے، ہک میݙا سنگتی وی آیا ودے، اساں آئے ودوں سم گھنݨ۔ انہیں آکھیا جیڑھا کجھ گھنݨ آیا ودیں ساݙے ہتھیں ڈھولا، اڄ آ ڳئے تیکوں گھدے سے سنڄاݨ۔ پہلے انہیں کیتی ہے آپ خدمت او ڈاکو صاحب دی۔ خوب جھمبے نے، جھمب کرائیں تے پولیس دے حوالے کر ݙتے نے۔ لیکن پولیس دے حوالے کیتے نے، او امید کافی ہے جو چھٹ کریں گھر ڳیا ہوسی، کیونکہ پولیس کریندی ایویں۔ میݙے سامݨے دی ڳالھ ہے، کئی دفعہ موٹر سائیکل چور عوام پکڑ کریں، کٹ سٹ کر کریں پولیس کوں ݙتن، او ݙوجھے ݙیہاڑے ولا کلف لوائی کریں، بٹن کھولی کریں تے آئے ودے ہوندن علاقے دے وچ۔ اے ہے ساݙی پولیس دا حال۔ ہݨ او غریب 20 لکھ روپیہ بھر آیا، کئی ہفتے کٹیندے رہ ڳئے۔ اوندے بعد ہوندی محنت، ہوں سنڄاتے، ہوں ٻدھے اونکوں، ٻدھے ہوئے چور دے پچھے پولیس والے سائیں ہن۔ ہݨ اے پتہ کائے نہیں کہ لکھ ݙیون کہ او بندہ نہیں۔ بھلیکے دی بنیاد دے اتے، غلط فہمی دی بنیاد دے اتے ایں بندے ایندا ناں گھدے، لہذا اے شریف شہری ہے تے گھر ونڄے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، تہاݙے مال رزق دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے، تساں شالا وسدے رہو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔